بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين ولي الصالحين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله الأولين والآخرين. وأشهد أن نبينا محمدا عبده ورسوله خير خلق الله أجمعين، صلى الله عليه وعلى آله وأصحابه إلى يوم الدين. أما بعد، معزز بيان محترم سامعين مكرم أستاذ شيخ المربيول، سلام الله عليكم ورحمته وبركاته. أسعد الله مساءكم وحفظكم من كل مكروه. أزيا أي أونران حسي رويبار رجبور شلو طريق سدوش فانشلي هجير مادي بارلوم الدرس لير علم من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أرى الدرس اللي الأصول الثلاثة تدنن بنية أصول مادي جبانك الإمام محمد بن عبد الوهاب رحمه الله تعالى رسالة بشي مختصر برسالة ولكن عظيم الفائدة. أزو أرى كتابي محمد أسي أو رسالة محمد الحمد لله تقريبا أرى رسالة أخيرة هونشي تو أزي بارلم الدرس بعنوان أم السنة حديث جبريل. أرى حديث جبريل الدرهونشي يبقى حديث جبريل غير مشهور. جبريل الحديث زين قرآن شريف محمد أم الكتاب سي أم الكتاب خلي سورة الفاتحة. سورة الفاتحة البولد لنا رسالة بطرة أم القرآن أم الكتاب يا السنة البطرة أقوى حديثة زبر أم السنة غير علماء الكدية لقب دي أم السنة. يقول حديث جبريل كيا إسلام تين مرتبة سي إسلام أو الله دينار تين مرتبة سي كان دي مرتبة الإسلام، مرتبة الإيمان، مرتبة الإحسان. الإسلام والإيمان والإحسان تيني مراتب حديث محمد ذكرية تفصيلا أو إجمالا. نعم، هذا الحديث يشتمل على هذه المراتب الثلاثة. حديث جبريل أم السنة. طيب أزيانا هذا مختصر ولي حديث شرح اليوم الله سبحانه وتعالى آي خير توفيق دوك الله الرسول المراد مطابق خيبريبا أنا رأي الله توفيق دوك بزيبارفان إبارة ياربع عمل وريبارفان اللهم آمين. حديث بارو مختصر السبب بس حديث بار ذكر وريبار تو يعني سبب ذكر ورا مناسب بولو بزيد تاغا أنا راشن نوري بزيبارفان قال دي درس دي باشي الهرار الإيمان بالقدر. الإيمان بالقدر إيبا الله يريد بشابش تعلق أزي حديث بها. نعم. يحيى بن عمرو أو يحيى بن يعمر هرقة تابعي شيل جل القدر أرقى شيل حميد بن عبد الرحمن الحميري رحمهم الله. إذا شيل بصرة مدي أراكم مدي زيان بصرة هرقة مدينة أسشوار على شيل ترى. طيب أنا راح يبرو دنيا الفتنة دنيا الفساد دنيا خاص بالدين زين فرق كل ظاهري أكثر الظاهرية بالخصوص بصرة مدي. طيب فرق ظاهرية ده اللي بدره قدرية فرقة يبقى ظاهرية يبقى تقريبا صحابة دورلتي ظاهرية. قدرية فرقة زتراني كي قدر إيمان واني الله يزيان مقدر ما فيصل قريب لي يعني رين كالبري. طيب فلا شو تنكر وجدي بنعمل معبد الجهني. المعبد الجهني بقى بصرة ما تقول دور مشهور عالم الفيل مشهور إنسان. تو تاني أسيم مادي قدر إنكار ولا شور دي هذا مقدر تقدر هذين كلام فاضي إن هذا بقواصات إن غير بيان نعوذ بالله ومقدر إيمان وغير إيمان الكفر غير فليه هون ما نش بشي حيران ما دفورجيه وي بشي فتنة ما دفورجيه وزا تقول عالم زبر ما جي بشي معتبر بلو من تو مرجع زبطو ما شيء إيمان دين حاصل قلتو زبطو إيمان دينو كل علم كل حاصل قلتو إن دي لما جزاتك بيقلقوا لكم إن شاء الله خاص بالعوام الناس الله بشي كان دو ديني فتنة وجاوي تو يهون يحيى بن يعمر هدار بشي فرشان يجي هم بشي استمدا سوى أنتو بصاحبي لوطونا في نهارا سوال قريب الله تو آلو يري حميد ابن عبد الرحمن الحميري رحمهم الله
হদে হজ গরিব আল্লাহ অথবা উমরা গরিব আল্লাহ নিয়ত গেজি هذا أرى مكة مدينة مدينة إن شاء الله خلقنا بالصحابي وصلى الله على رحمة الدنيا بقريب مصالح يرى متعلم تو إذا دينوا هون عمره قريب الله أو تبا حج قريب الله مكة مدى يرزة فوشي مسجد الحرام مدى اتفق عن عبد الله بن عمر بن الخطاب رضي الله تعالى عنهما تاني اللطفي عبد الله بن عمر يبقى صحابي عالمه تو ترى دينه بيشي خوشي يجي لطفي يران هذا أرى هذا بقود قول هذا بار هذا سبيد الله عزاز قولي هذا أرى بشي ويراد أحدنا عن يمين والآخر عن شمال الزنارك يولم يبقى دندا كتب ولم أرزن يبقى بندا كتب ويراد يبقى هذا هرا دوري تكي تو دانغوري هذا سوال وجي يار دوستر آگے ہمیں ادھر آگتو آیا ہوتا سوال وجي يا أبا عبد الرحمن عبد الله بن عمر كوني أشيل أبو عبد الرحمن إنه قد ظهر قبلنا أناس يقرؤون القرآن ويتفقرون العلم وذكر من شأنهم هذا أهراد علاقة ماتك يعني بصرا مدى فلعندي له دب معنوش ظاهرية ترى بشابشي قرآن بره قرآن الترجمة بره قرآن تفسير بره قرآن الدرس بره بشابشي علم كلي ترى نشر كلي يعني ترى علم لير بشي مشهور بشي مشاوشة شان أهرار لي ترى مغري ترى يان دعوة بره فماتباتي ألا قدر أن الأمر ألف هذا زين مقدر المسار عزا هذه النوضة خطأ هذا الله يفاسر أقولي بلا يخد إن بيقول نوضة خطأ المهم ترى مقدر إيمان نواني نعوذ بالله مقدر إيمان نواني لترى يرور إنكار غرر منشر بطل دون ركن فتنة بساد وجرغوي توي إن خوينو ترى عبد الله بن عمر ترى خد خد تهرا ديني جون بصر مدي وابس سبا تهرا هنا للتايب عندنا جاتو تهرا عمره وقتبا حج غوري جاتو وابس زبا فول الشروط إترى اللوت فعلي خوي بدي خندرا رزترا قدر إنكار غرر إيمان بالقدر نوانير خد ترى اللوت فعلي فول الشروط كخبا أني بريء منهم وأنهم براء مني والذي يحلف به عبد الله بن عمر توي لوت فعلي إترى الدجال خطين خوي فول الشروط خوي بدي آي عبد الله بن عمر إترى تبري بلو خيو خنا سبق نبلو خيو علي ترى لير إترى لهنا لبايكات آي ترى تبري আর ইতারা আতো মুকাম্মাল বরি আর ইতারা কইবা দে আই আব্দুল্লাহ ইবনে উমর সন গরি ওর কইবলো কইবা হাদিসিবা সন গরি কইবলো কইবা আব্দুল্লাহ ইবনে উমর আল্লাহ জাতর কসম গরি কইয়ে দে লাউ আন্না لأحدهم مثل أحد ذهبا فأنفقه من قبل الله منه حتى يؤمن بالقدر صون قولي خيد عبد الله بن عمر إترى زدي جبل أحد فان جبل أحد زبا سفار إبا فان زدي شونا زدي الله دانم الله رسما دان گجدولي الله رسما دان گجدولي الله إترى تقبل نغريبو يها تو إترى قدر الإيمان إيمان نواني مقدر إيمان نواني الله فايسلا غري فلاي دي انورن إيمان نواني فكا فكي تو انورن قال لي خلا خلام مقدر إيماناتي سرغن چسر إيمان فولا شرط الله العلم مشيات بعد الله إليكي فلاي دي انورن الله يفويدا وجدي انور تفصيلي ذكر وجي قلت درس مدي نعم تيو مكمل ذات دوبر قدر إيمان نواني الله سبحانه وتعالى خانا چیز قبل نغريبو خانا عمل قبل نغريبو جبل احد فان زدی شونه الله راستا مده دنگولی اخلاص ساته قبل روی بون که ایتر مسلمان نه کی خوی عبدالله بن عمر فلا شرطو خودی تر را خوی بده ای تر تو بری ایتر عرب تو بری یار بعده عبدالله بن عمر الله ذاتر قسم بخیره ای خطیان خویا ای خویان فونه با یار بعده الله نبی حدیث صحیفونه با حدیث بخنا حدثني أبي عمر إبي خرج نسبة جه عبد الله بن عمر بعبرزو عبد الله بن عمر بعبرزو عمر بن الخطاب رضي الله تعالى عنه رزين الرجاء دارك بعبط رواية قريبة حديث بخنا يا حديث مدعيو ولا شرطك غلام أرمت إعادة قولي خطأ حديث بيشي عظيم الشان حديث فاللي بيان حاضر أنا رزا ترى جوان طبقا مداسو بيان بينا بيقول رخوازر وأنا رمك السوري فاللي بيشي بالله بحديث بيشي عظيم الشان حديث
সুন্নাহ যেন নাকি হাদিস কোরআন শরীফের সূরা কলর ভিতরে সূরাতুল ফাতিহা বেশি মুহিম সূরা, যে সূরাতুল ফাতিহা ন পড়লে নামাজ ন ইনদিল্লাহ হাদিস কলর ভিতরে সুন্নাহ হাদিস বাজুদ মুখস্থ করে তোমার ভিতরে বেশি খের বিইذنিল্লাহ। বেশি মুখতাসার হাদিস, বেশি লম্বাইন আর বেশি কঠিন আসান হাদিস, يعني شخص লোক ধরে হেফজ করে পারিব। حديث رواية وردي بهنا عبد الله عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه. قال بينما نحن جلوس عند رسول الله. جلوس لفظ اسمه القدي عمر بن الخطاب رضي الله تعالى عنه كيا جالسون نهو جلوس يعني صيغة مبالغة، يعني نبي رهاتي هميشة بيتو ترى نبي هميشة صاحب رهاتي بيتو إن نودي حفظ ما دم متى بيتو أو حفظ ما دم متى لا تقريبا ديلي بيتو نبي رهاتي ترى نبي ديلي بيتو ترى ده دين التعليم ديتو تو أكثر نبي صاحب رهاتي بيتو تو قارن ما دولي نبي أكثر بيبيندر خامر لايتو قارن هم بيتو بيبيندر مساعدة بيتو أنا توردل فوزل بوا فوزل خطأ هو فوزل قفشم مرة لا إنه بيتون وشيل نبي كيسين تفاك نبي أكثر صاحب رحمتي بيبو تعليم ديبو غرض ديله بيبيندر تعليم ديبو أندل بيبيندر خامر لاجيبو غرض هم غريبو صورة الدود ديبو خسر حليله إنسلا ديبو غرض كوسا ديبو توي أركفا دي فلي فرصة فلي صحابة كرام التلاج غريبو خنا بيارمي خنا تكيني خنا بيبيندر دكوا حتى نبال إن تلاج غريبو رسول صلى الله عليه وسلم هنوكو صحابي بيارمو لقدام غريبو زيارة غريبو. نعم تو يا يبين جهنوكو داعي جهنوكو مبلغ زباني كرسول صلى الله عليه وسلم الوارث زبان رسول صلى الله عليه وسلم النائب بو يبال بطوري الصفات انتهى بو أكثر بيان درهاتي بجان أكثر تعليم دون أكثر دين الفكر قران ما شركين قولي تعليم دي بالفكر ما شركين قولي حقا فاصيب وما شرح سيان الفكر ولن دل أصحاب دوستو كولر زيارة قران قران ما دي زي قران ما دي ذكر بيبين در خدمة قران. نعم هذه من سنة النبي صلى الله عليه وسلم. بينما نحن جلوس عند رسول الله ده أكبر نبير له بودا تعليم حاصل قرر ذات يوم إذ طلع علينا هذا أسيم ماذا هذا ما نشوف هذا ظاهري إذ طلع يعني هذا يدل على الفجاءة هذا فجأة أسيم ماذا هذا ما نشوف قبل ليه مستمر عرب نبيرهات الدين بوري ما نشوف درجات تقول ليه بعض رواية ماذا درجاري أن تطير السلام جدي مگر حدیثی با مسلم شریف اومده شه سلام دی لفظ نہیں مگر بعض روایت اومده غالبا نسای اومده تو مرا نخورد و حدیث اومده سلام دی داسی جبريل سلام دی در سریان تو بهرحال إبا خند الله اطلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر خدي بيه زبا في الندبة سفيد ضلع عند الله صف سترة دي زربر ملني زبا مدي عند الله صف سترة سفيد دول الدول خند الله شديد بياض الثياب بيشي دول بي تقرأ دل دول رنغر ودي زبا قفيني بعدين سلهود خلا ادخل سول اومده ضربر هونو دویل و غیره نی بدولک گوشگان هازی را مانشو بگوی لخان که انگوری که وصفو گرد که مانوشی به هونو مدینر مانوش نو আর সাহাবা کرام জিন নবীর হুয়াদি বলি এই জনো নসিনে এই জনো নকরু যে জনো সার তো সিনোনি পারে তো দিকনা না ইনো দেখি বা পয়লা মতে দেখি ইবা মদিনা বাদে মদিনার হনা আতরাফত দেন ওয়াশিল ইন্দিলা গো মানুষ দূরত্ব চেদে মানুষ তো ইবা হাম হা সফর করে সফর করে আলি বার খসর হইবো
হোসর হালো যে বই আজ মাথা সুলতুল জিন আছে ইলহাম হা দুলে তুলে তেড়েম বেড়ে গুছে বই ইন দিলাই নব্বে দুলাভ গাচ্ছে পান সাফ সুতরা ঘর ওদের সুলো হতে বেখালা জরাবর মূল নাই হনে দিলা সুলদল ইদে নাই এব্বে ফুল জুয়ানি لا يرى عليه أثر السفر সফর গুজি দেন দিলা হনো আলামত দেখানো যার ওলা ইয়ারিফুহু মিন্না আহাদুন হদিবা মদিনার মানুষ ন মদিনার আতারাবন না আরার ভিতরে খনিকে ন চিনেই পারে আজীব ও গরিব নইয়া মানুষ করলে গাই আচ্ছা করলে গলি হরদের ডাইরেক্ট নবীর মধ্যে আসে ডাইরেক্ট নবীর মধ্যে আসে আয়রে আড়ু দিন ওয়া বেলা এরা নবীর মধ্যে করে নবীর আড়ু দিন ওয়ালা এরা এবার আড়ু দিন ওয়ালা ভাষা দিয়ে এবার আড়ু দিন ওয়ালা নবীর আড়ু দিন ওয়ালা এরা হদে বাজে ফাসনাদা রুকবাতাইহি ইলা রুকবাতাইহি আলদুরা ভাষা দিয়ে عربي يقولوا سهري أموك يلي ووضع كفيه على فخذيه هذا بوير هذا بشي عدو بصادي بشي الدين يالون هذا يبقى الدين رانو ركي راكي بشي عدو بصادي سؤال ورد يا محمد او محمد أخبرني عن الإسلام إسلام المتعلق على زانده إسلام المتعلق على خبرها إسلام كيرا إسلام التوني إسلام الحقيقة تو یہ কি হয়ে ইয়া রাসূলুল্লাহ ন হো ইয়া মুহাম্মদ হয়ে কি আল্লাহ এবার নইয়া মানুষ আতরাফ বাদি বেশি দূরত্ব আছে তুই বা ওগো বৌদ্ধ হিসাবে ওগো আরবি হিসাবে কি হয়ে ইয়া মুহাম্মদ হয়ে কে গালিবান হনগো আরবি আলী দূরত্ব বদে হইতে দুই এলে ডাইরেক্ট ইয়া মুহাম্মদ হয়ে খেতাব করে ইয়া রাসূলুল্লাহ ন হইতো তো এ দূরম মানে তুই সওয়াল বুঝিয়া तो सवाल वजह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जवाब दे रहे इस्लाम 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 और अरकानुल दीन यानी इस्लाम मानी अरकानुल इस्लाम बोले इस्लाम और अरकान टूनी जिनकी ज़ाहिरी अमाल और फौल शुरुत शक दी वाले अल्लाह इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदन रसूलुल्लाह أن تشهد ولا شد شك دي بدي الله الوحدانية لا إله خنا حق معبودني إلا الله إلا الله لا إله إذا سيبر النفي بلو إذا النفي كير النفي ده معبود النفي نسيبين إذا خنا معبودنا خدنا إذا أصل ما دي النفي ده عبادة النفي يعني خانوق معبود حق عبادة المستحق إيه سبيله أصل نفي زبا ليس نفي المعبود وإنما نفي العبادة شنو رجع الله تعالى وحزار لكم معبود سي تدو معبودنا كم يقولوا لا إله إلا مراد وهم معبودنا حق معبودنا دي يعني زباني كي عبادة المستحق عند الله معبودنا عبادة المستحق صرف الله تو اي سفر لا إله مده أصل مده نفي يده عبادة معبود الله كيا معبود أسي الله بعد زين الله سبحانه القرآن شروع مده قال أرأيت من اتخذ إلهه هواه تو اي سفر الله دیگه هر بندو کلور بودرین دیلا ودو منوش نتلا نظر حواره نظر منشر إله بنيه تو اي سفر إله اثبتيه الله تعالى وإله سي ولكن بعض الإله حق إله سيرف الله إسابة لا إله إذا أصلهم مدى معبود نوفينو إلى عبادة نوفيشن دوري خطيان نرجو جويان الله تعالى وزدو معبود سي إن نوفينو إن كان نوفيو يده الله تعالى وزدو معبودات سين الزنا عبادة المستحق إسابة حقيقة مدى نوفيو يده عبادة الله تعالى وخونوك عبادة المستحق عندي لو عرفت كل ما شك دي أولو على اعتقاد عندي لو أولو الإسلام أن تشهد أن لا إله إلا الله لا إله إلا الله يبارك كلمة التوحيد بين بارك يا كلمة التوحيد كلمة التوحيد يا رماد الدين شيساسي فلا لنبر مدى لفظه لا إله يبقى لفظه يبقى التوحيد كي لفظ يبقى زبا معنا سي يقول لا معبود بحق إلا الله هو حق معبودنا الله علاوة الله علاوة هو حق معبودنا هناك عبادة المستحقنا يقول ده معنى لا إله إلا الله تزين مشركين الأوائل شيء الخطايا بيشندور في النبيان بيشندور غور جو زين النبي الدور مد مشركين شيء مكة مد أطراف مكة مد يترى كلمة يبقى قبل لغري
इतर हर चीज कबूल गुजी हर चीज कबूल गुरी बल्ला रेडी या मोहम्मद तो जियान खोयान मानियम इल्ला कलिमे बाबादी कलिमात التوحيد العلوى ربي قوري بلا تيراسي مكة شريف مسجد فارسين زدو باغلا ورد ربي قم بايم ابا مكة مدى هر فارس رفوان ورد توار باكشا بنا ورد توار باكشا بنين توار تو كي لگه دي عربي قونو دولت لك بيقون توار تدين توكا كلمة يباد دعوت ندي سارة لا إله إلا الله كلمة يباد خلص شروط ما ترقب نورم كيا كلمة يباد بارك الله يه كلمة يباد بوتر زيا معنى سيا بجيت طلع كلمة رزيت معنى بجي كلمة كساد ديان بجي إدارة لفظنا قبل نغري تو إذا بنا مدى هزارو لاكو مانوش ولكن كوتي كوتي مانوش কলমা এবার কবুল করি বাদিও শিরিক করার কিয়া কলমা এবার কালিমা কি আল্লাহ কবুল করি তখন তারা মানি গান বুঝে যে মানা গান আবু জাহালি বুঝিল আবু লাহাবি বুঝিল কুফারে কুরাইশ বুঝিল এ মানা গান যদি ইতারা বুঝিত ইতারাই কালিমা এবার কবুল নগিত আর কবুল করলে শিরিক নগিত কিয়া كلمة إبار معنى جدا لا معبود بحق الله على وخانو كي عبادة المستحق إتارا كلمة إبار ترديد غري بعد مسلمان دعوة غري بعد كلمة إبار فوري بعد يو غير الله تو مغير يا كلمة إبار كي صاديا نبوزه يعني خان بجيل كفار قريش بجيل أطلع قبل نغري إسافة هؤلاء فاهموا المعنى ما قبلوا اللفظ لفظ قبل نغري إتارا ما فهموا المعنى إتارا معنى نبوزه إسافة إتارا لفظ قبل بجيل بجو إسافة أردت معنى كم بزافر دي من شروط لا إله إلا الله قال ما يبقى سيوته شرائط البترة أن تعلم أنه لا إله إلا الله كلمة يبار زيان حق معنى سي علم سيان طوار بترة تعوري بوك سوف أن تشهد أن لا إله إلا الله يبقى فولا إسلامر توني قال بار شك دون لا إله إلا الله